ڏهه سورتون آڻي سگهو، آڻي 10 سورتون آڻيو، نه آڻي سگهيا. آخر ۾ اهو اعلان ٿيو، فاتوا بسورة من مثله، نه ته ڪم از ڪم قرآن ڪريم جي هڪڙي سورت اهڙي ته ڪا سورت آڻي ڏيکاريو. نه آڻي سگهيا. ۽ اڄ تائين ۽ قيامت تائين الله رب العالمين جو اهو چئلينج آ ڪائنات کي، مخلوق کي، جيڪا مخلوق آهي جن انسان سڀني کي چئلينج آهي ته الله رب العالمين جهڙي ڪلام جهڙو ڪلام ته آڻي ڏيکاريو، نه آڻي سگهندا. فإن لم تفعلوا ولن تفعلوا. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه دوستن ۽ ساٿين جو بيحد شڪر گذار آهيان. جو هنن ههڙي بابرڪت مجلس ۾ اسان کي مدعو ڪيو، دعوت ڏني. الله رب العالمين ساٿين جي مال ملڪيت، اهل و عيال، علم ۽ عمل ۾ برڪت فرمائي. صحيح بخاري ۾ حديث آ. نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن فرمائن ٿا، خيرڪم من تعلم القرآن وعلمه. توهان ۾ سڀ کان بهترين ۾ بهترين انسان اهو آ جيڪو قرآن ڪريم کي پاڻ به سکي ۽ ٻين کي به سيکاري. هن حديث ۾ بلا شبه الله رب العالمين جي ڪلام قرآن ڪريم کي سکڻ وارن جيڪي طلبا آهن، طالب علم آهن ۽ جيڪي سيکارڻ وارا آهن يعني استاد آهن، انهن جي لاء تمام وڏي فضيلت بيان ٿيل آهي. يعني زمين تي هن ڪائنات ۾ جيڪڏهن بهترين انسان آهن اهي نه ڊاڪٽر آهن نه انجنيئر آهن نه سائنسدان آهن ۽ نه ئي وري دنيا جي ڪنهن به شعبي سان تعلق رکڻ وارا آهن. جيڪڏهن بهترين انسان آهن ته اهي اهي انسان آهن جيڪي قرآن ڪريم کي سکن ٿا ۽ قرآن ڪريم کي سيکارين ٿا. ڪڏهن اسان غور ڪيو آهي ان ڳالهه تي ته آخر الله رب العالمين قرآن ڪريم کي سکڻ وارن ۽ سيکارڻ وارن کي ايڏو مقام ۽ مرتبو ڇو ڏنو آهي؟ اسان هي حديث ڪافي دفعا ٻڌي آهي، ٻڌندا رهون ٿا. انهي حديث جو ذڪر اسان پنهنجي ڪانفرنسن ۾ ڪي پنهنجي جلسن ۾ درسن ۾ دروسن ۾ پر سوچڻ جي ڳالهه اها آهي جو مشاهدو آهي. معاشري جا اسين ۽ توهان سڀ فرد آهيون. اسان وٽ جيڪو مالدار هوندو، پئسي ڏوڪڙ وارو هوندو، دولت وارو هوندو، عهدي ۽ منصب وارو هوندو، جاگيردار هوندو، رئيس هوندو يا دنيا جي ڪنهن به عهدي سان منسلڪ هوندو، ڪنهن به منصب تي فائز هوندو. اسان جو معاشرو انهن کي ته وڏي عزت ڏئي ٿو، انهن کي ته وڏو احترام ڪن ٿا. انهن جي آو ڀڳت ڪن ٿا، انهن کي مقام ۽ مرتبو ڏين ٿا. انهن کي سائين سائين ڪن ٿا، انهن جي لاء پنهنجي پاڻ کي نڇاور ڪن ٿا. اسان کي جيڪڏهن رشتا به ڏيڻا هوندا پنهنجي نياڻين جا، منهنجا ڀائرو، هي اها ڪڙوي حقيقت آ ۽ ڪڙوو سچ آ. اسان جي معاشري جي جيڪا حالت ٿي چڪي آ، آئون توهان کي هڪڙي جهلڪ ڏيکاران ٿو. باقي ماشاءالله علماء، فضلاء، خطباء، مشائخ ڪرام موجود آهن، تفصيلي بيان توهان جي سامهون عرض رکندا. مختصر عرض توهان جي سامهون رکان ٿو. اسان جي معاشري جي حالت اها ٿي چڪي آ جو اسان پنهنجي نياڻين جا رشتا به ڪنداسون ته ڏسنداسون ته ڪو ڊاڪٽر آ، يونيورسٽي مان پڙهيل آهي، ڪاليج مان پڙهيل آهي، دنيا آهيس، دولت آهيس، ڪنهن منصب تي آ، ڪنهن عهدي تي آ، پئسي وارو آ، ڏوڪڙ وارو. باقي جيڪڏهن ڪو حافظ هوندو، قرآن ڪريم جو حافظ هوندو، ڪنهن ديني اداري مان عربي تعليم مان فارغ هوندو، عالم هوندو، فاضل هوندو، جنهن جو تعلق، جنهن جو ليل ۽ نهار قرآن سان ۽ حديث سان وابسته آهي. منهنجا دوستو، منهنجا ڀائر، اها ڪڙوي حقيقت آ جو اسان حفاظ کي، اسان علماء کي سائيڊ تي رکندا آهيون. رشتا ايندا، سائين حافظ صاحب آ، سائين مولانا آهي، سائين مولوي آ، سائين بزرگ آ، سائين فاضل آ، سائين فلاڻي اداري مان فارغ ٿيل آ. اسان وٽ ڪئي قسمن جا بهانا هوندا آهن، عذر خوان عذر هوندا آهن. ڇا چوندا آهيون؟ سائين ان جو مستقبل ڪيئن ٿيندو؟ منهنجا ڀائر سوچو، هي صرف منهنجي ذات سان تعلق نه آهي، هن جو اسان جي پوري مسلمانن جي معاشري سان تعلق آهي. اسان جي مسلمانن جي اڪثريت جي اها سوچ آ، اها نيچر آ. سائين مولوي صاحب آ، هن جو مستقبل ڪونهي، هو کائيندو ڪيئن، هو پيئندو ڪيئن، هن جو گذر بسر ڪيئن ٿيندو؟ ڊاڪٽر هوندو، انجنيئر هوندو، وڏي ڪنهن عهدي تي هوندو، سياسي سماجي ڪو فرد هوندو، هن جي ماهانه سيلري سٺي هوندي، پنهنجو گهر صحيح هلائي سگهندو. باقي جيڪڏهن حافظ هوندو، عالم هوندو، ڪنهن اداري ۾ لڳندو، ڪنهن مسجد ۾ ويندو، هو پنهنجو گهر ڪيئن هلائي سگهندو؟ پنهنجي گهر کي سنڀالي ڪيئن سگهندو؟ هو پنهنجي گهر واري تي ڪيئن خرچ ڪندو؟ هو پنهنجي ٻارن کي ڪيئن سنڀاليندو؟ منهنجا ڀائرو، اسان کي سوچڻ گهرجي ته اسان وٽ پنهنجي علماء جي، پنهنجي حافظن جي اسان وٽ اها قدر آ. حالانڪه اها به حقيقت آ، اها به اٽل حقيقت آ. توهان جو جائزو وٺو، اسان ۽ توهان جو سڀني جو اهو مشاهدو آ. وڃي توهان ڏسو، مشاهدو ڪيو. الله رب العالمين جي فضل و ڪرم سان، الله رب العالمين جي نعمتن سان، الله رب العالمين جي ڪرم سان، ان جي ڀلائي سان جيڪڏهن توهان ڏسندؤ ته حافظ جيڪي آهن، اهي علماء جيڪي آهن، جيڪي مدرسن مان فارغ ٿين ٿا، جن جي باري ۾ اسان جو اهو تاثر هوندو آهي ته هي پنهنجو گهر ڪيئن هلائيندو، ٻارن ٻچن کي ڪيئن سنڀاليندو، الله رب العالمين جي فضل و ڪرم سان توهان جائزو وٺو ته هو جهڙي به حال ۾ آهن اهي خوش آهن، مطمئن آهن. मदरसनि मां जेके फ़ारिग़ थियनि था, चाहे हाफ़िज़ हुजनि, चाहे मौलवी हुजनि, चाहे आलिम हुजनि, कॾहिं बि तव्हांखे मौलाना मौलवी उलमा हज़रात तव्हांखे एहतिजाज कंदा नज़र न ईंदा। इहा अटल हक़ीक़त आहे, असांजो तव्हांजो मुशाहिदो आहे। जिन माण्हुनि जे बारे में असांजो इहो तासुर आहे त ही पंहिंजो घर कीअं हलाईंदा, पंहिंजे ॿारनि बच्चनि कीअं संभालींदा, कॾहिं तव्हांखे इहो नज़र न आयो हूंदो त उहो उन्हनि एहतिजाज कयो हुजे त असां सां ही मसइला आहिनि, असां सां ही मसइला आहिनि। अल्लाह रब्बुल आलमीन जे फ़ज़ल करम सां फ़ारिग़ थियनि था या फ़ारिग़ थियण खां पहिरीं ख़बर पवे थी त फलाणो हज़रत जेको उहो फ़ारिग़ थींदो, अॻु में ई जेके आहिनि उहे हुननि जे लाइ जॻहियूं तयारु थी वेंदियूं आहिनि त साईं असां वटि तव्हांजी पढ़ाइजो। असांखे हाफ़िज़ जी ज़रूरत आहे, असांखे आलिम जी ज़रूरत आहे, असांखे पेश इमाम जी ज़रूरत आहे, असांखे मौलवी जी ज़रूरत आहे। पर इन जे बरअक्स तव्हां ॾिसो, कई सारा डिग्रियुनि सां लबरेज़ आहिनि, कई क़िस्म जूं डिग्रियूं, पाकिस्तान जूं डिग्रियूं, ॿाहिरियुनि जूं डिग्रियूं, यूरोप मां पढ़ी अचनि था, वॾियूं वॾियूं डिग्रियूं आहिनि हुननि जूं, वॾो पैसो हुननि ख़र्चु कयो आहे, वॾी दौलत ख़र्चु कई आहे, पर जॾहिं पाकिस्तान अचनि था कई क़िस्म जा वाक़िया असां ॾिसी चुका आहियूं जो हुननि खे नौकिरी कान थी मिले, कंहिं यूनिवर्सिटी में जॻह कान थी मिले, कंहिं कॉलेज में जॻह कान थी मिले। एतिरे क़दुरु वाक़ियात अची रहिया आहिनि जो एॾियूं वॾियूं डिग्रियूं, एॾा वॾा नाला यूनिवर्सिटियुनि जा जिथां पढ़ी अचनि था, हुननि खे केरु पंहिंजे इदारे में रखण लाइ तयारु कोन्हे, कंहिं स्कूल में रखण लाइ तयारु कोन्हे। मुंहिंजा भाइरो, कॾहिं असां ग़ौर कयो आहे त अल्लाह रब्बुल आलमीन क़ुरान करीम खे पढ़ण वारनि जे लाइ ऐं क़ुरान करीम खे सेखारण वारनि जे लाइ एॾो मक़ाम छो रखियो आहे? हदीसूं असां रोज़ाना जी बुनियाद ते ॿुधंदा रहूं था, पढ़ंदा रहूं था। असल बुनियादी मुद्दो, बुनियादी वजह इहा आहे जो क़ुरान करीम, ही क़ुरान करीम कंहिं मख़लूक जो किताब कोन्हे, कंहिं इंसान जो किताब कोन्हे, कंहिं शख़्स जो किताब कोन्हे। ही क़ुरान करीम अल्लाह रब्बुल आलमीन जो कलाम आहे, अल्लाह रब्बुल आलमीन जो किताब आहे। ज़ाहिरी ॻाल्हि आहे, जेको अल्लाह रब्बुल आलमीन जे कलाम खे, क़ुरान खे, किताब खे जेकॾहिं खणंदो, उनखे सिखंदो, उनखे सेखारींदो, उन ते अमल कंदो, पाण बि अमल कंदो, ॿियनि खे बि तरग़ीब ॾींदो। असां वटि कई दोस्त अहबाब आहिनि, भिटाई साहिब शाह अब्दुल लतीफ़ माण्हू जेको आहे उहो शाह जे रिसाले जो हाफ़िज़ आहे। इहो ॿुधायां, कई दोस्त ॿारनि खे सम्झी बि कोन सघंदा, पर फ़ख़्रिया तौर ते चवंदा असांखे शाह जो रिसालो यादि आहे। केरु था चवनि? ग़ैर मुस्लिम न, ईसाई न, हिंदू न, मजूसी न, मुशरिक न, असां ई तव्हांजा दोस्त ॿाहिरि मुस्लमान तबिको दोस्त ॿाहिरि उन्हनि खे क़ुरान करीम पढ़णु कोन थो अचे, क़ुरान पढ़ी क़ुरान करीम उन्हनि खे सम्झ में कोन थो अचे। हेतिरी सारी उमिरि गुज़री वई आहे, 50 साल, 60 साल, 70 साल, हिकिड़ो पेर क़बर में आहे, ॿियो पेर ॿाहिरि आहे, ख़बर कान, पर क़ुरान करीम असांखे पढ़णु नथो अचे। हीअ असांजे मुस्लमाननि जी हालत आहे। हेतिरी सारी ज़िंदगी गुज़री वई, हेतिरी सारो सम्झ में कोन आयो क़ुरान करीम में छा लिखियलु आहे, न क़ुरान करीम पढ़ियोसीं, न ॾिठोसीं, न सम्झोसीं। सुखने एजाज़ पीर साईं महिबुल्लाह शाह राशिदी रहमुल्लाह, पीर साईं बदरुद्दीन शाह राशिदी रहमुल्लाह जेको भाउ हुयो साईं एजाज़ शाह राशिदी, उन्हनि खे यादि करण में जेकॾहिं माण्हू फ़ख़्रु सम्झनि था, पोइ जेकॾहिं अल्लाह रब्बुल आलमीन जो कलाम आहे, साईं मोहतरम سائين شمس الدين جلالاڻي حفظه الله اها توهان کي پوائنٽ ڏني ته قرآن ڪريم عربي ۾ آ ۽ عربي زبان فصاحت سان، بلاغت سان. انهي دور جا جيڪي وڏا وڏا شاعر هيا، فصيح، وڏا بليغ، جن کي پنهنجي. قرآن ڪريم جي ڇا فصاحت آ، ڇا بلاغت آ، ڇا هن جي اندر جامعيت آ، ڇا هن ۾ مٺاس آ. قرآن ڪريم کي جيڪڏهن توهان معنيٰ سان پڙهو، تفسير سان پڙهو، الله اڪبر! دنيا جي هر ڪتاب توهان پڙهي پڙهي ٿڪجي پوندو، بيزار ٿي ويندؤ، پر قرآن ڪريم کي جيڪڏهن معنيٰ سان، تلفظ سان، سٺي انداز ۾، ترجمي سان، تفسير سان پڙهو، الله! دليون توهان جون ڪانڊارجي وڃن. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين جڏهن قرآن ڪريم جي تلاوت ڪندا هيا ته هنن جون دليون ڪانڊارجي وينديون. هنن جا جسم جيڪي آهن ڪانڊارجي ويندا هيا. تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم الى ذڪر الله. جيڪو مٺاس، جيڪا لذت، جيڪو سڪون قرآن ڪريم ۾ آهي، دنيا جي ڪنهن ڪتاب ۾ ڪونهي. الله ڇا فرمايو؟ توهان کي پنهنجي پاڻ تي ايڏو ناز ۽ فخر آهي. انهي دور جا جيڪي وڏا شاعر هيا، وڏا بليغ، وڏا فصيح اللسان شاعر هيا، الله رب العالمين ڇا فرمايو؟ چئلينج ٿيو آ ان قرآن ڪريم جهڙو، جنهن قرآن جي باري ۾ توهان شڪ پيا ڪيو ته اهو محمد صلي الله عليه وسلم پنهنجو پاڻ هٿرادو ڪلام ٺاهي ڪري پيش پيو ڪري، توهان جي مطابق توهان اهو الزام پيا هڻو ته هن محمد صلي الله عليه وسلم اهو ڪتاب پنهنجي هٿان گهڙي ڪري توهان جي سامهون پيش ڪيو آهي. جيڪڏهن توهان کي جرئت آهي ته اهڙو قرآن، اهڙو ڪتاب ساڳيو پيش ته ڪري سگهو. آهي ڪا هت طاقت توهان ۾؟ توهان سڀني کي اسان اهو چئلينج ڏيون ٿا. پنهنجي پاڻ کي فصيح اللسان شاعر چئو ٿا، وڏا بليغ اللسان آهيو، پر انهي قرآن ڪريم جهڙو ڪو ڪتاب ته آڻي ڏسو. آهي ڪنهن ۾ طاقت؟ ڪونه پورو ڪري سگهيا. 10 سورتون آڻي سگهو، آڻي 10 سورتون آڻيو، نه آڻي سگهيا. آخر ۾ اهو اعلان ٿيو، فاتوا بسورة من مثله، نه ته ڪم از ڪم قرآن ڪريم جي هڪڙي سورت اهڙي ته ڪا سورت آڻي ڏيکاريو. نه آڻي سگهيا. ۽ اڄ تائين ۽ قيامت تائين الله رب العالمين جو اهو چئلينج آ ڪائنات کي، مخلوق کي، جيڪا مخلوق آهي، جن ۽ انسان، سڀني کي چئلينج آهي ته الله رب العالمين جهڙي ڪلام جهڙو ڪلام ته آڻي ڏيکاريو. نه آڻي سگهندا. فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا، نه هيسيتائين ڪير ڪري سگهندو. العالمين جو ڪلام آ، شاهه جو رسالو. ته منهنجا ڀائرو اها سوچ ئي غلط آ، اها فڪر ئي غلط آ ته اهو شخص ڪو ماڻهو جيڪو آ اهو دنيا جي دولت يا دنيا جي پئسي ڏوڪڙ کان محروم رهي سگهي ٿو. قطعاً غلط آهي. جنهن ماڻهو جي سيني ۾ الله رب العالمين جو ڪلام هجي، نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن جو فرمان هجي، اها سوچ قطعاً غلط آ ته اهو ماڻهو بکيو رهي سگهي ٿو. قطعاً غلط. مون کي ڪجهه عرصو ٿيندو اسان جي جماعت جو وڏو پروفيسر مولا بخش محمدي حفظه الله تعالي، جيڪو اديب سنڌ آ، جنهن مختلف مضمونن تي، مختلف ٽاپڪس تي هن ڪتاب لکيا آهن ۽ اسان جي اداري مدرسه دارالارشاد مان فارغ التحصيل ٿيل آ، پير سائين محب الله شاهه راشدي رحمه الله جن جو شاگرد رشيد آ. مون کي هن جيڪي الفاظ چيا، يقين ڪيو اڄ به مون کي اهي پوري طرح ياد آهن. چيائين، علامه سيد محب الله شاهه راشدي رحمة الله عليه پنهنجي زندگي ۾ وفات کان ڪجهه عرصو پهرين، وفات کان ڪجهه عرصو پهرين پير جهنڊو ۾ تقريباً 4 يا 5 يا 6 جمعا خطبن جا ڏنائين ۽ انهن چئن پنجن خطبن ۾ پير سائين رحمت الله جن جو موضوع ۽ ٽاپڪ اهو ئي هيو ۽ هنن جو سڄو جيڪو خطاب هيو. या मक़सूद जेके हुया उहे राशिदी ख़ानदान जा अफ़राद हुया। छा मौज़ू हुयो? मौज़ू इहो हुयो राशिदी ख़ानदान खे मुखातब थी करे फ़रमायाऊं त इहा ॻाल्हि कॾहिं बि ज़हन में न रखिजो त को तव्हां दीन खे वठंदव, दीन ते हलंदव, क़ुरान हदीस खे जेकॾहिं पंहिंजो दस्तूर बणाईंदव, क़ुरान करीम जी तालीम खे जेकॾहिं वठंदो त अल्लाह साईं तव्हांखे ईअं छॾे ॾींदो। न, इहा सोच कतन ग़लति आहे, छो जो असांजे मुआशिरे में इहा ई सूरत हाल आहे। असां पंहिंजे औलाद खे यकीन कयो, असां पंहिंजे औलाद खे दुनिया जूं वॾियूं वॾियूं डिग्रियूं ॾियूं था, हैदराबाद में, कराची में, वधीक जेकॾहिं हैसियत आहे पंजाब में, इस्लामाबाद में वधीक जेकॾहिं हैसियत आहे त ॿाहिरि बसि पंहिंजा औलाद मोकिलियूं था त वॾियूं तालीम वॾियूं डिग्रियूं हासिल करे छॾ, डिग्रियूं हासिल करे ईंदो, तालीम हासिल करे ईंदो, सुठे नमूने सां नौकिरी में लॻंदो। असां पीर सम थींदासीं, पोड़ असांजी संभाल कंदो, इहो ई मक़सदु आहे। पर कॾहिं बि असांजे ज़हन में इहो कोन आयो आहे त हीउ औलाद असांजे लाइ सदक़े जारी आहे। मुंहिंजा दोस्तो ॿाहिरो, दुनियावी तालीम खां का ममानत कान्हे, भले तव्हां उनखे डॉक्टरेट पढ़ायो, इंजीनियर कयो, उन्हनि खे दुनिया जे का कंहिं बि शोबे सां मुंसलिक रखो, पर क़ुरान हदीस जी तालीम उनखे ज़रूरु ॾियो, क़ुरान हदीस जी तालीम ज़रूरु ॾियो। असां तव्हांजे लाइ सदक़े जारी आहे। असां जॾहिं दुनिया मां वेंदासूं पोइ असांखे क़दुरु पवंदो त क़ुरान हदीस छा हुयो, हुनजी तालीम छा हुई। इहो औलाद आहे जेको असांजे लाइ सदक़े जारी थींदो। असां उनखे क़ुरान हदीस जी तालीम ॾियूं। दुनिया में बि कामयाबी जी कुंजी आहे, कामयाबी जी ज़मानत आख़िर में कामयाबी ज़मानत। त मुंहिंजा दोस्तो भाइरो, क़ुरान उहो नंढो गॾु दुनियावी तालीम जेतिरी खपे तव्हां हुनखे ॾियो, पर पंहिंजे औलाद खे क़ुरान हदीस जी तालीम ज़रूरु ॾियो। जो फितननि जो दौर आहे, कई क़िस्मनि जा फितना असांजे मुआशिरे में बपा आहिनि, कई क़िस्मनि जो फसाद उहे फैलिजी रहिया आहिनि, तबाहीकारियूं अची रहियूं आहिनि। तंहिंजे करे असां पंहिंजे औलाद खे, पंहिंजे मुआशिरे खे, पंहिंजे अलोयाल खे जेकॾहिं इन्हनि फितननि खां, फसादनि खां बचाइणु चाहियूं था त वाहिद हल क़ुरान हदीस आहे। असां पंहिंजे औलाद खे क़ुरान हदीस जी तालीम ॾियूं त हू असांजे लाइ दुनिया ऐं आख़िरत में कामयाबी जो ज़रियो बणिजी सघनि। अल्लाह रब्बुल आलमीन खां दुआ आहे असां तव्हां सभिनी मुस्लमाननि खे हिदायत करे सिधे रस्ते ते हलाए, जेको कुझु ॿुधोसूं उन ते अमल करण जी तौफ़ीक़ अता फरमाए, ख़ातिमो बिल ख़ैर ईमान ते करे। व आख़िर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।